Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bienvenue dans le nouveau cours parallélisme et perpendicularité, c'est-à-dire غادي نشوفوا التوازي والتعامد. إذا هذا كور دو جيومتري هي الهندسة. إذا حنا شوف لي بارتي أخرى شرحنا فيهم الجبر. Maintenant on va passer pour expliquer la géométrie الهندسة اللي كنستعملوا فيها les outils de géométrie comme l'équerre, etc. المسطرة، الكوس إلى آخره. إذا tout d'abord خصنا نعرفوا واحد الفوكابيلير خصنا نفهموه. droite مستقيم، سيغمون قطعة، بوين نقطة، سيكونت متقاطعان، باراليل متوازيان، بروجتي المسقط، أورتوغونال العمودي، كونستركسيون إنشاء، إيكير الكوس، كومبا باكا، ميليو منتصف. إذا حنا قبل ما نشرحوا هاد الفقرات ديالنا اللي غنشرحوا فيها حنا هي الفقرة الأولى. هذا شرح سي كوا دو دروا سيكونت، سي كوا droit parallèle, c'est quoi perpendicularité, c'est quoi la projection et c'est quoi le milieu. ده معنى التقاطع، التوازي، التعامد، الإسقاط والمنتصف. إذا قبل داكشي كلشي خصنا نديرو واحد المقدمة. المقدمة هي أنه أول حاجة خصنا نعرفو واحد النقطة هي بوين إل، وأنه من خلال نقطة واحدة on peut passer plusieurs droites. يعني النقطة إل نقدروا نديرو واحد الدروا هكا، ثم بوي واحد لا دروا اخرى اكسيتيرا. كاينين دو دروات، يعني مستقيم هنا مستقيم هنا، يعني نقطة وحدة يقدر يدوز منها بزاف المستقيمات مستقيم. ولكن سي جو ديسين دو بوين باغ اكزومبل ا بي، كاين واحد الدروات يقدر يمر من جوج نقاط. سيتادير هاد لاحظوا اون بو با ديسيني نوتر دروات كتمر من ا و بي الا هادي، يعني il existe une seule droite واحد المستقيم اللي كيمر من ا و بي. يعني انت دابا شنو غادي تقول؟ كيفاش واش نقدر نرسم شي مستقيم اخر دايز من ا و بي بلا هذا؟ بيان سور نو. عندك تقول لي هكا دابا مابقاش دروات صايي. اذا كنظن انه فهمتوا الفكره. دابا شنو هو الدغوات؟ الدغوات كنرمزوا ليه حنا ب ا بي اونتر بارونتيز. ما معنى هذا؟ يعني انه غير محدود، يعني بي يقدر يفوتها ديك الجهه و ا يقدر يفوتها. يعني بي ما عندوش هذا المستقيم، ما عندوش نهايه، ما عرفتش النهايه ديالو فين هاد السالي، وما عندوش البدايه، ما عرفتش انا البدايه ديالو فين بدا. واش الفون بدا كيتسمى مستقيم، كنديرو ليه اوتر بارونتيز. مي الا شفتي بحال هكا هذا كيتسمى سيغمون. دونك سيغمون خصني نحد هنا ونحد هنا. اذا هذا هو سيغمون ا بي، بدايته في ا وتنتهي في بي. صافي خصني نرسمو هنا قد ا و بي. هذا هو الفرق بين اوتر بارونتيز هنايا بالنسبه للمعقوفات لي زاكولا. اذا هنا في هذه الحاله الفرق بيناتهم هو هذا. دابا غادي نشوفو لي بوزيسيون غولاتيف دي دروات، نشوفو الاوضاع اللي كياخدوها المستقيمات في المستوى هو لو بلان دو دروا سيكونت. مثلا سي جو ديسين واحد المستقيم هكا، نقدر نسمي هاد الدغوات دي اونتر بارونتيز، هاد لا دغوات نسميها دي بري. دونك في هاد الحاله كنقولوا هاد لي دو دغوات سون سيكونت، كيتقاطعوا في واحد النقطه هي ا. اذا نقدروا نسميو ا هي لو بوين d'intersection. إذا هي نقطة التقاطع. وشوفوا حنا ملي كنقولوا متقاطعان كنخدموا بكلمة سيكونت دو دروا سيكونت، ولكن ملي كنقولوا نقطة التقاطع كنقولوا لو بوين دانترسيكسيون. إذا راه ماشي بالضرورة مثلا نقدر نسميها بحال هكا. إذا حتى هادو كيتسموا دو دروا سيكونت. تقول فين هما باقي ما تقاطعوش، ولكن إلا مددتهم غادي يتقاطعوا في الاخر. اذا ماشي تحت ترسموا قدامي متقاطعين عاد نقول عليهم انهم دو دروا سيكونت، واخا هادو راه الا مددتهم كيتسموا دو دروا سيكونت. صحيح. اذا سي كوا دروا باراليل؟ دو دروا باراليل ما عمرهم كيتقاطعوا وكتجبدوا من هنا حتى لكوكب المريخ. اذا دي بي واخا جبدوا سير جوسكا لانفيني ما عمرهم عطرا لانترسيكسيون.
ما عمره غيبقى التقاطع. اذا كنسميوهم دو دغوات باراليل وكنرمزوا ليهم كنقولوا دغوات دي باراليل دغوات دي بريم. كان هذا هو الرمز باراليل. اذا يقدر ينوضك الاستاذ السبوره بحال هكا يقول لك هاني يمشي يدير لك تحدي يرسم لك واحد المستقيم بحال هكا ويقول لك رسم لي المستقيم دي بريم باراليل ا دي. اذا وطبعا انت ماشي غادي دير غير عليه الكليزا كونترسون، هو بغى يشوف الادوات كيفاش تستعمل. اذا لا تكنيك سي سامبل. اولا كنحط واحد النقطه فين ما بغيت الا رسمها لي الاستاذ ديالنا قال لي باسون باغ ايسي خصني نتبع النقطه اللي رسمها الاستاذ. ما رسمش الاستاذ شي نقطه انا جو كونسيدير كنعتبر نابورت كي بوين وكنحطها في السبوره كنستعمل لو كومبا ديالي روغارد. اذا وكندير بهذا الشكل روغاردي ها فوالا. اذا كنرسم هذا ثم لا ميم شوز اونكور كنقلب ليكير. هذا هو ليكير طبعا. اذا كنقلب ليكير كوم سا et je dessine encore. Voilà. Donc, comme vous voyez, on continue. Et donc, voilà le droit des prix parallèle à D. Et donc, هنا كاين l'orthogonalité باش نشوفوا هادشي هذا هو التعامل. إذا هذه باش نرسم دو دغوا إكزاكت. مي نتوما في الدفاتر عندكم دوك السطورة كتعاملوا بهم باش ترسموا لي دو دغوا باراليل. إذا هادي في بارفوا يقدر ينوضك الأستاذ يقول لك رسم لي ها أنت كيفاش غترسم لي. صايي سي بون. إذا دو دغوا بيربونديكولير هما دو دغوا بيان سور 50 ولكن كاينه بيناتهم زاويه قائمه. اذا كنرسم الدغوا ديالي بحال هكا دي ثم فوالا كوم vous voyez comme ça et je dessine un peu. إذا voilà. إذا regarde l'équerre, voilà l'équerre, regarde ici. Angle, rectangle, زاوية قائمة. Donc ici la même chose, rectangle, voilà, rectangle. Par exemple ici, n'est pas rectangle, on regarde. Si je vous fais comme ça, ah oui, par coïncidence, c'est trop de droite, c'est trop متعدين هي بالصدفة. أنا ما قصدتش نرسمهم هنا متعدين على أي لاحظوا، c'est trop متعدين. Par exemple هاد الدغوا هذا ماشي تعامد، regarde إلا درت هنا والمستقيم الاخر دايز هنا دايز هكا. اذا هادو ني با دو بيربونديكولاريتي ايسي، ما كاينش تعامد. اذا هادو كندير لهم هاد السيمبول وكنقولوا ان دي بيربونديكولار سور دي بري. سا سي لو سيمبول ديال التعامد. كنقولوا المستقيم دي عمودي على المستقيم دي بري. Maintenant on passe par la projection. C'est quoi la projection? La projection par exemple c'est on a un point A et droite, par exemple, comme ça. Droite D. Par exemple, on veut dessiner بغينا المسقط ديال A sur D. بحال ما قلت النقطة A تحت. كنرسمو تحت على المستقيم D. كيفاش غادي تطيح؟ إذا بيان سور كنستعمل ليكير و j'utilise ليكير comme ça. Regarde. Et comme ça. Voilà. إذا ça c'est le point H. On peut dire ici que H est la projection orthogonale, المسقط العمودي orthogonal de A sur D. المسقط العمودي للنقطة A sur D. Donc ça c'est facile. Si j'ai par exemple un autre point comme ça, la même chose. Je vais utiliser l'équerre et voilà d'autres projections. On peut dire H', la projection de P. Ça y est, il y a la projection. Tout simplement, j'utilise toujours l'équerre. Ça y est, j'espère que vous avez bien compris. C'est ça la géométrie. Tout simplement, ça c'est des rappels de primaire. Maintenant, je vais expliquer le milieu. Il n'y a pas d'espace, je vais l'expliquer là-bas. Là-bas, il est ici, le milieu. Le milieu, c'est simple. Vraiment pas ça. Si par exemple, j'ai un segment A et B. C'est-à-dire comme ça, A, B. Dans le segment, on ne peut pas faire le milieu d'une droite parce qu'on n'a pas le départ de la مستقيم فين هو والنهاية ديالته فين هي. Donc, j'utilise la droite AP où est le milieu. Je calcule par exemple, j'ai ici 3 cm.
le milieu c'est 1,5, et voilà M, c'est le milieu de AB. Ça y est, ça c'est M, le milieu de AB. On dit M, le milieu fausse de ces gros AB. Même chose, on peut utiliser aussi le compas, mais pas maintenant, je laisse ça après. Donc c'est ça le cours en général, cours très simple, il n'y a pas de grande chose ici, tout simplement les deux droits parallèles, jamais, il n'y a pas d'intersection. Par exemple, on va être attendre, deux droits de séquence, l'intersection, seul point, ici l'orthogonalité, on utilise l'équerre, et la projection, et c'est ça le cours. J'espère que vous avez bien compris. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh.